أنا waxaan doonaa inaan ku weydiiyo adiga qolka iska leh dawlad ma leenay ba ka horeysa marka hore ilaa aniga qof aniga markuu ku leeyahay deegaankiisii umbu laakiin isagu sheegay deegaankiisii waxa ka jira hadda ahayd wixii ortayga dhigata iyo hebel hebel yaa laga daba qaadanay in hadlay qof kasto fikirkaaga ka hadal okay fikirkayga ka hadlaya fikirkayga uu ka hadal su'aasha aad iban ka jawaabaya waxay ahayd dalkii ma jirtaa meelo dadka lagu xanaaneeyo maya ma jirto cid masuul ka ah ama lacag ku qoondeysa ama lacag siisa ma jirto dawlad baa dad daryeesha dawlad wax daryeeshaana dalka kama jirto ama Soomaaliya ka ahow ama Puntland ahow ama Soomaaliland ahow wax dar yeela dadka xanuunsanaya ama dhimir kala ama dhagahala ama say doonaan ba noqdaan dadkaasina waxay dhibaatooyin u soo gaadhey ardaygii isagoo jaamacadii ka soo baxay oo shahaadadiisa siita ayuu doonaya inuu meel u shaqo tago mid kale in adeeraba la siinaya qabiila waxba kama qaban karo marka aad waxba qaban karo weydiin nolosha ciidda kugu noqotana waa daqaaqaysa waa intaas waan ka baxay aad baad u maasantay aad inanta caawa hadalkeeda waxba iga soo baxay wala isku mushkin dir aad wal qadida ala boo korba kasoo bilaabay ayaan reer Jabuuti baan hayo baabuur yar baan laymo gaarigii way iga baxayo in yaro lacag aan haysto lacagtu way iga baxday bayacmiisha mar lacagtu ay waalatay baa kulba sixirku ku jiray kulba adigu garta darawal baad dib u noqday gaarigii way iga baxay markaad qoysta yaraa walaalka soo jeedana sax unoloshu way adagtahay aad iyo aad waynku waxaan la sheekeynay waxaan oo calal aan ka sheekeynay ma kaan idin ku xujeynay waxa weeye waa wax soo wada maray aniga marka dadna nin baan gaari u kaxeeyo ninkii markaan gaarigu waday muddo 7 bilood may wallahi sanad iyo haasan ee 7 iyo 5 sanad iyo 3 bilood in laba guri u dhisay laba guri ka dhistay ee uu igu baraaray ba markii dambe loo yimaa waxa liiro ninkan de lacagta ka cunay ee ku ciyaalka ku korsanaya gaarigu deba faadmadeena ma ahe ninba faadmadeeni baan helay sax gaariga ka qaad waan gartay gaariga baa laga qaaday ilaahay amarkiisa gaari kale hadana kaxeeyo bas la noqdo baawr kale bas aan kaxeeyo adu cala kulli xaal gaarigi ninkii ilaa ba faadmo ku yiba aqoon uu lahayn taraagi saddexaad markuu baxay gaarigi waa rugayo gaarigi waa duudumay isagina waa ku dhintay odaygii gaarigii ka burbur ninkiina ku dhimay adigu wax la yiri dadsoodigii laa waa ba faadmo de gaarigiina ma haysid ninkii aad u dhiibtayna ma haysidee qofadii insha Allah tagtay ayay ku dhacdo ay kaaso ilaahay khayr ka dhige adigu haddana meelo kale oo bangiga oo meelo kale aan shaqo tago meel adigu ma kay meel waliba is soo xidhay baan waxa ila Soomaalidu nin sad gaaban iyo awrba nin sad gaaban iyo awrba waa sibiq dhaqaaqay labadaba hadaan sii tacin Saudi madayaan sax gaarun bay uur suuudiga laga soo shaqeystaabe maad adigoo daniya timaadidba oo lacag ka dhalgiyo xageen maraa boosaas laga dhoofaa ano aan gambal lacag ahayn gambal lacag ilaahay wa ogaa waxaan haystay $80 baan haystay maya waxa haystay $100 muxuu qabanaya waxba waa lacag yar ayaan sidaan u yaagay oo nidi ciyaalku ay kugu dulbaqtiyo jagayroon lahaa baan tan iibiyey caruurtii iskaga reeb
كنتون دولار إنما دي إلى حد وي قاربا إلي لغي سنة يالغي أبا قوب جوغها هادا وا كنتون وحان حسون ستاتياتر كهرقيسة مركان كرراعي 1997 بهد تياتر كهرقيسة مركان سيكس بهد مركان ني مدار كهرقي أيو أيو كبع إجري باورتا وبحا بري وحا بري آجر تانو مالين يا ميلو نجري برعو أيا لغاق حيو مغعي محايا المياه وان وصو نغضي لكن ميل برعو دو يو يروبي يو حلو نجري مو يروبي هل كاسات جرتيو لسانتي هل كاسو نجيني باور كانو رعني مال كاميد كلا بوساسان كوري غيني والد السينة يرغالي نيغا نغضا إنما دي كاريجي كريني بان قرتي باور دينا يالو كور كنو لو نجري با مال كاسان كوري درولا دنوا سودان نغانا ماسان كور وريا ريني أنا ودي حد سلام فولي اسكا فول بالي هورت فري باين تالي بوغادة شا إيران كي غاري غالا هانا مر الله مركي أنا دوشي سارانو دي كوتون دولار باني سينا سيري فرم الدولية دون تان مغلي كوتون لغور راعو أدام وحكوعنو أدام وحكوعنو مهلا يدي حدو دون تيوان كاري مركاسان أنا دوشي فرديو إيران كي يالي إلا أو قناس الله مركاسو أيولو ور محاجا معلوك سيدي سودك دي ميد غديرين مثلا كوري نيو خلد باسميو لعاتي بان قيمي أي waxaa yuroobun baan ka soo war kale anaga wadada ma nu si marinaa iyo iska ilo waxaanu waa qada duurki baan u qadeenay cashadiina xagaasan ka qadeeyay dabadeedna intii baan niman oromo oo baasha saarnaa baan u si baranay oromo isbalaasatay oo kaygana show waxay gu saaray 12-15 ku kalena show 15 ku kalena 20 oo xoog bay u bixi jireen bariga oromadu oromadi un baan inay istileero أم بانك خبطي هرقي سجودي هيدا أم كوري وارد دادك نبت قلي إلا هايبا أبورتك إلا أفسوالي قنوي قرنين وارد نبت قلي ناغي هاو كيبان لدك عالمو ويسو كاي شيغانو بربرول وغلحان إلا هانا وغار بانك خبطي أم كوري وارد سكد دايو ريب بران هايو ورسو دا قريني كنترول كوكوة تاقنو إلا هاي أمركي نمانكي وناك بايي قادة نمانكي يو waxaan tagnay oo baashi waan ku dheeraaday waxaan tagnay yuroob markaan tagnay baa nimankii hadana ileen nool aan yuroob kaga raaco ma hayo ila boosaase hadana kaari baan noqdo nimankii oromadii baan ku wari wareen ana gaari idin soo qabanaya lacagta aan diyaar ma tiin kaari ma isineysan lacagta idinku ha maxay isineysan hal nafar iga bixiya idinku aniga iga bixiya أنا جاي بحياة إذنكو أنا إنتين إم ساتين إلا قار كسي وريان وقولي ما قرا ووحي نقول بلح ذا قف تدوات قف دوات كي قف أيان وتجين قاري وين وتوسي صباح ومشي يلو لبرار هو ما قاسم كوري أرم ما ديو لما وضاي هوستي سياح جلي يعني يبي هوست أنا نل جلي يعني دش أنا كري سنيو لعنت إنت على جنوب كوهيا ما قاسوري ولا بنفر بانكو سيني لعنت هذا يعني أدنفري يقول راع نفر العتينا قف العتينا قاضو سو لما بيقول العك بالهلين نعم بوساسا نخشمنا بوساسا مرك نخشمنا الدوريو كلبوبي يو الدوري يدت ركاب الدوية بوساسا بريجا بلوكو كرينشري وحلوكو كرينشري الدوية هد بس بوساسا نحلي الدوية هو بحياة يمن إسلام نمان كي لفتو دي بانكوري وحنا يا إنت صورة ما وحنا كه الدوري ما ينبي له جم أوكي مر الله مرك الدوري دي فولي أنا أودم بيو نمان كي يقول دجاني له جم لعنت هذا بحي هديك لك وقادي منه ويا الدنيا اللي بقفك لو قاعد يا تاوي بلو جينيا ويود بيسيرو ويخيابيرو هذا كنت كيف بس كبحي أنا أشيل السيد ما هالك هقرا الله ما اللي بيجا ما كنت كده شحين قرا إلى هاي وبار الله مركان بده سيس أنا ربي يو يسوع أرساق أوكي أنت أصلا كنت شو تني إلى هاي سعودي جيبي صح أنا هو العك هاي ستوي يسوع أرساقي إيه ترى اللي يلعب مو دي شري حرف لام كسو برتاي وأنا معوبي واحد كوري مركي دبي عقبت بني أدو نمع تربي لا أنا هو حي استلها رجع سوا كسو نقضي لكن واحد وش هذا سو مركا ولا على والدي ومان دوان مركي عروتي وحسيا أنواي yes هدان فكر لا يصلح لي لا كور تبس يجون ولا أن لها يعني تقول ساس ما تقول مير ساس يصير لهم على كل حد لا شابو كنا ولا دعى الله يعيس وقصد هذه بقى حسوسي ما كان دتك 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 عن كم حوار سب دتك إن ولا علينا ما ذن ولا نيا إن أنا مك واحد قرني أسكو حافظ عن هاد كني وقولي بالعقل يستوي أو بخار لها وحيبة دين بالغوي الشوي كبحين قبل يتدمع روري العروة ولا شيء ما كيد مو بيكترون
بعد أورد المها عني يسيدون الخنوم بعد نوفر داي ده ولكن كدورة وقت ميل بدين بالي يجلي وروح وارم بعد تيجو ترينيو أنا كم فاهمين ملا وارد وار إن الدوار تعلم علينا هو يدي يو بعد تبي كرجيو أنا ونخنون وعلي يانو ملا يا إسلامتي هو يدي يو أبي هو مبوط كو وني هو الدوار تعلم ملا نعم بيدور شر خير ده لو هو بكرة جيبا مركو روسيا عروتي واي ده هو كده تمام سيدا اوكي سوفل ان والله ريبان ماليليا اي وحان قادن فورج ميو قاتينا تا بقرد ما قادن ما قادن فورج بورتفوليو انفستمنت زماني ما سوق هذا فورج ان ان كو سريا سيريا قدا قادن يا بقرد قادن ساي كو سو بقر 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 وا بقر محمد نيو بقرد دون هاين حال باك ها قادي مركه دنبه ودي ما هذا لا ما تي بحال وخبرنا بقر محمد توجر باك هذا ماشي توجر باك ولكن تيمان وكا هذا الله مدل كملية مال دسك دمرك على الوحة الوحة يميا حالها دليل كلامه ما مايا أصل بتوتلي إذا كي مركو ولا واحد غير مساب ودم والو ما دام أنا اشتري وحش غي ما دام هبله إني حتى مرك يجمع عدا كقل تبيان صدق كونوا هبلوا ضفر كونوا هبلوا ضلي فانت شنو فرالي رجيم وحملوا هني بريعة فديا ها إذا تي تجمع عدا نقطة ها يا إنك هي شامعة نقد ها إيه عنو إنهم جورسن كريم إيه هو يدي سي كورس إيه عنو وحفا إذا أسوسي واسع إيه هو يدي كبر شاد فرداء شاد يبنيسو أما أي سرعة كسو كورس واسع والدي ما حكوم مقدا ما ميانة ما كوم مقدا إنه قبل إنه أي دليل هذا إنه حوالي يعيهن عمل الآن يسلع أي سياسيين تنا يدي عروتو في أجس آر ميران وطن هي تجارته حتى علماء ذو أي وده تجارت أي مكان ما نين عالنا واحد التفغيرة ما بتشرالي مثلا كده مليارية شبه غلط دولار نقول بس أي قندراس يعني لعبتي الرياليتي لعبت صورة ما نيسو مثلا كده كلا بس أنا أي ورنا لعبت وان رينا مرك مليون لودي ومليون كا رك بيودي ويا شركة ده أي ورنا لعبت سعدي دي كلن تو هدي كلنا بشيبة مليون كاسو حوسو صار يا سيدي بقول لكم دولار طلع ساسا لوش غستا واقرت مركب محل أقول لي ها مايا سمو فلو سمو كتابة سعيدة فابلي هان بكو تابوتا سمو فلو مايا نو أصليين قل تيران هايو قل يهانتبان كو قرأيو وولي لين هايو ما شاء الله وولي باهيدا نمك قبان لكن سمو فلو سيابة بضان ومد الصوماليات ميلك السؤال تشوغنو أما نيوز كأفريكان سيبا الصومالي دانا كهذا الله إلا هاب الصومالي وان تشوغناي كان تشوغو تشوغ إلا كان تشوغ دي مارات لنا عاكلا الصومالي إلا كان كل كتشوغ سمان فلو سيابها لغو شقيستو يا دونك وش لا شقيستو وما شقيستنو تاسارت بربلن كوين كيريسا سوماليا تسالة دان خطة كادرنو هي سوماليا نو دي وحوية ايضا غيب كلا هاهي سمان فلو وحوية ومدى سوماليا دو حال ربا ان مارت بربلن كتير وحوية كرسي ما وضر همنا وحو ربا محمد مارت سمان فلو وحوية نحفيز فريو انو كيولا لحفيز فريو انو وانا مرك محفيز بانو وضا الدونك وهذا رقتي هذا كي يدان هذا